كما يكنيكم أبزز لهم كله حزبي كريستيان سلام الدحان كتلو لباوي صلوتيو كبابينا بزح نجار الله وقاعد صاروا زين غد قبل علوت سب سلطان ساعة تحتوت وتيروز حاجة جزيو كن تبقى ملاخ زلو منهم أشجرونيو እግዚአብሔር አብ ሰላም ብርሃን ይዝፈጥር ለምን ጎድ ማ አረስተይ እንታዩ ንእግዚአብሔር ብኸመይ ባህ ከነበሎን ኽእል ኣብ ትግርኛ ክልተ ቃል ይጥቀም መጽሓፍ ቅዱስ ሓደ ባህ ምባል ይጥቀም ሓደ ድማ ምስማር ይጥቀም ኣብቲ ናይ እንግሊዝ ግን ንኽልቲዩ ፕሊዝ ሃው ካን ዊ ፕሊዝ ጋድ ይልወሎ ስለዚ ለምን ጎ እግዚአብሔር ከመይ ጌርና ንሕጉሶ ንኽእል ንምንታይ ከነሕጉሶ ይድልየና كم يجرى خنا حقوسون غير زبل أرستي كنمهارينا شيء مجمرة جن سلة صلوت سنان النبض زلنا ياو إجزاء مسانا من تخون كلاتو من تكلين كينا بصلوت نز برنامجنا نخفت سماين مدرن أو زول كل نسبة تركا إجزاء كويتا سراويت سلزان وجهون زيان سلزان معلت زيان نمسكنا كالنا سناي فقاد كوينو لزاد غزيا ساعات زيا معلت زيا عمل زيا سلز وسق كالنا تمسكن حجل ما كل مهار كلنا نسغا بعد غاق دقفنا نمرنا نعينتنا كتكفت نلمنا لنا زد لينا كله نفلطن زين فلطن بقدسهم كاب على الغاملة رسولو ناتكا سلامن ناتكا رقاتن ناتكا هلاوين حاتتها لنا بذا وانزيا سلا كله ممكن سلا يلا ممكن حاسبهم مزقبانا نلمن كلهم أبرفيجي كامبتات زلو ساقي زلو حقات زي بلهم كلهم بيت ما سرت خوينهم ساقي زلو كلهم نبينهم زلوا سليهم أنا بخان أقرب لنا سلوا كلهم عقل سبيبهم زلوا نلمنا لنا نيرا هو أملاقي خام مختر هو اللهم نلمن سلا قرنان مرحتنا نلمن سلا مريتنا نلمن كله واب كله فؤاد كخون دقي منا بزان جوزي ألما معلها مهرنا نلمنا لنا أمين شيء كم تزبل كوا እግዚአብሔር በከመይ ባህ ከነብሎ ንኽእል ከመይ ጌርና ንእግዚአብሔር ፕሊዝ ክንገብሮ ንኽእል ዝብል ኢና ክንምሃር ሰባት ብሰብ እንድሕር ከይድናዮ ሰባት ስለ ዝኾንና ኣእምሮና ብኸምኡ እዩ ዝዓዪ ኩሉ ግዜ ንዘፍቅርዎ ሰብ ደስ ከብሉ ባህ ከብሉ ከስምሩ ይደልዩ ምሳሌ نسبب بين نجار غير كخاطر سمرات غل نقوليو كنزب تبو يحقوس قسل زدليو نجار يعدق نقوليو دقاف تقبرلو بون يلسات نقوليو سلك قصر سلك دويل كاسلام تبلو بون يحقوس قاليو خا ولا أنا يمسح خمان تجزالو تبو فقاد كاريو استيقبر نفعتي بعلت بيت حجي نبع البيتا وي اذروايز انتي مقبدس كم زولهم حاسيب كاك زي وسيد كات مخشان ترى زي كونسي تاي دسي بلوم كتب لك الغزون دستا يمس هي ابن ابنت كنقرت غيري خاص قيلو عبدو كوان سيل ثاني حودي غزي وسب ويس حسابه قميتو باه تايز بلون السبزي إلو ذا اللي كحاسيب دي غزي وقت فلت تغل كنعها زري كجبري غير سأقام زلوا حجي نكزي أبير كل نجار الله كم يجركا تايكتبو تغل زقول له زبلنا يقول له زقول له نجار يقول له نقول له زفتر أملاخي سلزي نكزي أبير كتحقصه بماتريال بتاع مخبيدي بمثال غير كرداكم يفوتوا نكزي أبير محقواس نكزي أبير دس مبال وين أبي كزي أبير مسمار كلتا تضمن له
زوم منالوات وان كورس ناي انفستين كمهرت خوينه طيب حدا نجار تجزء لغا نبنت جزات تجزيها وي حدا شيرني حدا كامباني تعديكا كلتا نجاري خاطري حدا حجي 10 قرشي تيبلا دحر 10 عمد 100 قرشي لتغون سو جروز نبلوغ تعبي مالتي تجزا لهم 100 شح ذهب كله دحر 5 عمد 150 شح دغون كلتا 100 شح دغون تبل سلازي ندحراي غزيس تجنزب يعصف خوين دو يمص زبال جروز تري كلايك انتاي تري حج هي ورحي جزا خراي سدو ليدهم شرط خوينها ديفيدنس نبلو ورحاود سدد وانا نايتا كامباني بمخاني ورحي متصنديو تبل مالتي እግዚአብሔር ካልክ عزوم زقربو اب دحراي غزيه كم تجروز بلنا انا بيتهم ساعتنا مس املاخ دق املاخ سلازغونا نحبر نورث ክርስቶስ موارستون እግዚአብሔር ወርስትون هو حجزما بسلام ببركه ننبر زغرم زيا بصبوق تገልጸልሲ ቶም زم حوات كحتومه امثالي 15 شبعي معرف 8 دحر وصيوملنا مثالي 15 شبعي معرف 8 هبكم من يمثلن زطقسي እግዚአብሔር ይብል ሳዕድ ወጹ በመጎዱ ሓደ እኳ ባህ እንተበሎ ይብል ሓደ እኳ ባህ እንተበሎ በመጎዱ ዝገርም ጥቅሲያ ነቶም ጸላቱ ታይገብሮም እኳ ምስኡ በሰላም የምብሮም ልካ ከምቲ ጽሑፍ ዲቪደንድ ዝበሎ እዚ ሕጂ ነቶም ጸላትኻ ብደፊኒሽን እንታይ መስለኩም ዝገብሩ ቆርብ ዛ ማይክሮፎን ክስታይ ኮይና ህንላ ቃለሲ እግዚአብሔር نمجد جلست تكون بمجد حالة قوة بها أنت بولو نتوم صلاة قوة مسوب سلام يمبرون أقربكم أجينا مثالي عصرت حم مجتمع عارف شو عاد تقصى شو منطقة تقصي مثيل نزلوا تا ديفيدند حجي زبلا زولو أنت تحجي ترغب هذا لها صلاتك خطانا قولوا كفو نجر قبروا لك زقبهم እግዚአብሔር ባስ ለዘበልካ كيف تو تايقبروا مسخا سامعهم يدوروا تنقلهم كنت يخون قتيلو انت يبل كبزح اطوت مس عمصا هيدت مسدقي كم زحايش يزارب ስለዚህ ንግዚአብሔር there is no question about it ኣብዛ ዓለም ውን ንግዚአብሔር ባምባል ትርፍኩም ዘለዎ ክሊር ዝገብሮ ዘሎ እዚ ካልእ ትረፍ ዝሓስካ በረኸት ጥራይ ዘይኮነስ እንቶም ፀሉኻ ከማን ክፉ ዝሓስብልካ እግዚአብሔር ጠጠው ከም ዘብሎም ይገልጽ ኣሎ ኣብ እግዚአብሔር ባህ ከነብሎ ከም ዝደሊ እግዚአብሔር ባህ ብለና ከም ዝደሊ ኣብ ቀዳማይ ሳሙኤል 12 كسع سران كلتن تريناون أبقدام أي ساميل معرف 10 تغلطة في وضع سران كلتن እግዚአብሔር ህዝቡ ገብሮኩም ታይ ኮይንሎ ፈቲሞ ስለዚህ እግዚአብሔር ምንቲንታይ ምንት ዓቢስሙ ኢሉ ህዝቡ አሐድጎን እዩ እግዚአብሔር ህዝቡ ገብሮኩም ፈቲዩ እዩ ባይልዎ እዩ ፕሊዝ ዲዩ ብሎ ትና እንግሊዝ ስለዚህ እግዚአብሔር ምንቲ እቲ ዓቢስሙ for his name's sake ብሎ ህዝቡ አይሐድጎን እዩ እዚ መብጻዓዩ በቃ ሙሉእ ሲል ዘሎ መብጻዓይ እግዚአብሔር ህዝቡ ገብሮኩም ፈቲዩ እዩ ቀዳማይ ነገር ባይልዎ እዩ this is what pleases God ህዝቡ ገብረናሲ ደስ ይብሎን እግዚአብሔር ዓቢ ትርጉም ዘሎ ይንብቦ ብዙሕ አርቲክል ዝተጻሕፈ እዩ እግዚአብሔር ህዝቡ ገብሮኩም ከምዚ አዶፕት ክትገብሮ ተደሊኻ ሓደ ነገር እንዳትጠራጠርካ ትገብሮ ይኮነን እግዚአብሔር ህዝቡ ገብሮኩም ፈቲዩ እዩ እሞ ስለዚ እግዚአብሔር ምን ተዓቢስሙ ኢሉ ህዝቡ አይሐድጎን እዩ بخال أزراربا نجزيابير نهزب مقدار مستعبشمو compatible هيكون أي سامعني يزول زلوا ده الزبل نجر سلذي እግዚአብሔር ከም ዝደለየና እግዚአብሔር ከም ዝድግፈና እግዚአብሔር ምሳና ከም ዘሎ ጥርጥር ይብሉን ስለዚህ ባና ዳንታይ ክግበር ኣለዎ
بتعقمنا نشتي تاي جبر له هذا وان أبومان تخلقوا هذا حلقة نيرني بتعام انتليجنتي ما عاد مسحفت الصحافة كم ستات أبرز يدما probably one of the richest سباتيو يجي بعد بيته هي ما بتفوت ما عاد سبيشال هون إسخان تاي كم تبات فاك كل شيء وانا يدخل له نجار نيرو 100 مليون جلوريسا سلازي كتبات غير نجار كن نيرو نحن تنكي كحسيب كايا بتعمي كم متن العلي استيت هون اكزايتد هون سلازي تراي جزي خد تفعل له نيرو كوا سلازي نقول له نجار مهاب جزي مساعد اليوم تايز دلي الكاميرا ده اليوم نايلو منو تحسوا ناسيو قدامي اصحاب قدس كلير اللي انت يبل مثلكم بزي امنت نكزيابير كنت مرو بها بلو اي كالني ولا جنزبك كل شيء كان دغات هاب زل كان بريت هي كاملو فلاسفون كاقلقل نكزيابير بزي امنت نحراب ترى امنت لك نكزيابير بها بلو اي كالني end of story clear you يتقال املاخ مريا سلازي ابت امنتنا نسرح يقبانا اب ابراوين حدا شدشته منوص قداماي نو ابراوين حدا شدشته تايبل لو املاك متص دلي تايقبر تازدل هو تقصي كنت مثلا something قال له تازدل هو تقصي لو املاك متص دلي نسوهم زلون تاي زقبر زلون نتوم زدليو عسب خمس ومن كأمن تاي يقبو إيو سلازي እግዚአብሔር ምእማን ፈንዳሜንታሊ ብልብኻ ምቕባል እምነትካ ምብርታዕ መጀመርያ ንእግዚአብሔር ባዘብሎ እግዚአብሔር ከም ዘሎን ርእሲ ኩሉ ሓይሊ ምዃኑን ምእማን መጀመርያ ናይ ጥበብ መጀመርያ ኣብ ዮሐንስ 1:12 እውን ተንቢብና نتوم انتاي تخونوا تقبلوا وزبلوا كلهم بسمون زامنوا انتاي خونوا مسلهبهم ولد املاك خونوا مسلهبهم سلازي تماما سي كونديشن بسمو مؤمن نتوم تقبلوا وزبلوا كلهم بسمون زامنوا قنا ولد املاك خونوا مسلهبهم سلازي فاندامنتالي تنا املاك مؤمن سي أملاخ بهم بال ولد أملاخ مخان والثاني نحن من الزيلة أجمرنا مالتي جنا لا أملاخ كباخنا بلو أمنت كان ببرتع كل شيء ناي كريستيان تشالنجي ولا أخونا ثالث من دخل 5 حجي المزبلة لازم وصله كله إكزي أبير جنا نزل العالمين بريل كا تأمني كباكا إكزي أبير نقول له سرحك نقول له نبرة تقال مجمر عايز نبرة الكهل أمن مستفانا ما تقال وي كريستوس إግዚአብሔር أملاخ نمريت متينا عنا بيتهم زملسنا بلان كم زوجة كنا أمن فاندامنتالي مجمّر يا بهذا بلون إግዚአብሔር نحن زيادة غيرنا زنزبلن زنزغل طلع شدشتي شو عدنا تبتات واقع يبلنن قطر حدا يا وساني تساتراين بينا هجو كواتا طويلة مهود كون غزاي እግዚአብሔር ተዘብሎ ሊስት ገረ ኢለ ስለዚህ በዚህ እምነት እግዚአብሔር ከነስምሮ ይንኸልና ባኸነብሎ ይንኸልና we cannot please God ከነ አይካልን እዩ ይብል መጽሐፍ ቅዱስ ከላይ እንት ምስት ጊዜ ኸይድ እግዚአብሔር ተዘብሎ እንታዩ ከምት መጽሐፍ ቅዱስ መጽናዕቲ ወሰድዎ ከም ደቅ ብርሃን ኮይንካ ምምልላስ ይብል ድሕሪ እምነትካ أمينكا أخولاي كون ود برهان كوين كام من اللاس نابنتا بفيسون حمشاي معرف فقد عسرت ترينا تايبل فرا برهان انتاي فرا برهان سناي زبلن بصدقن بحقن يو
ቀደም እንታይ ነርኩም ጽልማት ነርኩም እሞ ብጎይታ ሕጅግና ብርሃን ይኹም ንጎይታ ዝሕጉሶ ባዘብሎ እንታይ እናመርመርኩም ከም ደቂ ብርሃን እንታይ ግበሩ ንቀጽላታ ኔክስት ጥቅሲ ከም ደቂ ብርሃን ኮይንኩም ተመላለሱ ከም ደቂ ብርሃን ኮይንኩም ተመላለሱ አባ ዝገርም ነገር አለው ናብታ ጥቅሱ መሽና እንመለስ ናብታ ጥቅሱ መሽና እንመለስ ታይት ብላባ ፍረ ብርሃን ሰናይ ዘበለ ብጽድቅን ብሐቅን እዩ ስለዚህ ደቂ ብርሃን ኩን እንዲያልና ፍረ ብርሃን ታዩ ብሰናይ ዘበለን ብጽድቅን ብሐቅን እዩ ዝኾነ ዓይነት ዓወት ክልወና ኽእል እዩ ዓለም ቀዳማይ ፓስተር ቀዳማይ ሰባኻይ ቀዳማይ አገልጋላይ ቀዳማይ ሐዋርያ ክንበሃል ንኽእል ኢና እቲ ብርሃን ግና ኣብኡ እንተዘየሊና ብተኣምራትን ትምህርትን ክንገብር ንኽእል ኢና ምናልባት ከም ይሁዳ አስቀረታዊ ገይሩ ንክርስቶስ ዝኣመኖ ይነበረን ስለ ዝፈለጦ እዩ ኸይዱ ትሒዝዎ እቲ ቀንዲ ግና ሓንሳ ንክርስቶስ ምስ ኣመና ደቂ ብርሃን ካብ ውሽጢ ንደገ ክንልወጥ ይግባአና ኣብ ውሽጢና ዘሎ ዘይ ብርሃን ነገር ከነልግሶ ይግባአና ክፍኣት ተንኮል ክፉእ ምስማዕ ከማን ካልኦት ክዛረቡ ከለዉ እንዳ ዲቨሎፕ እንዳገበርካ ሕጂ ኣነ ብሕሜታ ዘለዎ እንድሕር ኮፍ ኢለ ዓቕለይ ክፀበኒ ጅምር ሰባት ከላግፁ እንድሕር ክሰምዕ ጀሚረ ካብዚ ውፃእ መፀኒ ስለ ሰብ ስለ ካልእ ሰብ ዘየለ ማለት ጾታ ይኮንኩን ዝብል ዘለኹ ግን ብልቦም ሲሪየስሊ ኣብ ብርሃን ምንባር ኣይኮነን ዝምህናፅ ኣይኮነን ስለ ደቂ ብርሃን ክንከውን ይግባአና ራእይዎ እቲ ናይ ክርስቶስ ስርሓት ተጻሒፉ ዘሎ ብሓድሽ ኪዳን ሓንሳ እኳ ክርስቶስ ኣብ ምልጋፅ ኣብ ንሰብ ምኽፋእ ምናኣስ ግዜ የጥፈን ኣብቲ ዘይጠቅም ነገር ኣይጥፈን እንታይ ኣብቲ ደቂ ብርሃን ሲ ላይብረሪስ ክፀሓፎ ዝኽእል መፅሓፍቲ መጨረሻ ይብሉን ወዲ ብርሃን ካብ ክፉእ ዝረሓቐ ጸልማት ዝፍንፍን እንታይ ግበሩ ነቲ ብርሃን መርምርዎ ንጎይታ ዝሕጉስ እናመርመርኩም ዓባይ ኣርእስቲ እኳ እዚኣ ንመንት ዝበሎ ዝመፁ ዘሎ ሰባኻይ ክወስዳ ኣርእስቲ ቻለንጅ ክገብሮ ንጎይታ ዝሕጉስ እናመርመርኩም ፍለጥዎ ጥራይ ዘይኮነስ እንዳመርመርኩም ስታዲኢት እንዳተመራመርኩም እዚ ነገር እዚ ዝብሎ ዘለኹ ዝገብሮ ዘለኹ ዝሰርሖ ዘለኹ ንእግዚአብሔር ይሕጉሶ ዘለኹ ወይ ስኢለ ግዜ ድጥፍእ ዘለኹ ገዛይ ኣብ ናብራይ ኣብ ሓዳራይ ኣብ ትምህርተይ ኣብ ስራሐይ ኣብ መገደይ ሓደ ሰብ እንዳ ድራይቭ እንዳገበርኩም ከለኹም ስለ ዝፀረፈኩም ንዓኻ ዘይፀርፈካ ኢልካ ዲኻ ትምልሽ ወይስ ወዲ ብርሃን ኮይንካ ድሕሪ ኢልካ እንድሕሪል ወደ እግዚኣብሔር ባርካ ኢልካ ቀስ ኢልካ ትተርፍ ንጎይታ ዝሕጉስ እናመርመርኩም ክፉእ ክዛረብ ከሎ ሰብ ጠጠው ኣቢልካ ዲኻ ወይ ተምንት ከምኣ እኮ ይኮነት እዚኣ ፅናሕ ሓንሳእ ኩሉ ስራሕና ናይ ብርሃን ስራሕ ክኸውን ክንለማመድ ኣለና እቲ እንታይ ልዎ ዝፀሓፋይ this is something he practice every day ኣዚኻ እግዚኣብሔር ዝሕጉስ ስራሕ ብርሃን ክሰርሕ ክትለማመዶ ኣለካ ኢሚዲየትሊ ዝመፅእ ኣይኮነን ምስቲ ስጋ ካርኔት ይብሎት መፅሓፍ ስጋ ኩሉ ግዜ ስስዕ ዘይናቱ እዩ ዝድል ስማዕ ዝርአካ ስለ ዘየለ ተሰዓድ ኢኻ ድራይቭ ትገብር ሰብ ክትቀትል ትኽእል ዘይናትካ ዲኻ ትዕምፅ ሓለቓ ስለ ዘየለ ደንጊኻ ዲኻ ትኣቱ እዚ ኩሉ ስራሕ ፀላም ነብስኻ ከተልምዳ ኣለካ you have to practice ኣውቶማቲክ ኣይመፅእን እዩ ኣብ ሮማውያን 14 ካብ 16 ክሳብ 18 እውን እንተሪእና እንታይ ይብል ተኻለይቲ ፓርታ ኣይደልዮ መንግስቲ ኣምላኽ ብመንፈስ ቅዱስ ጽድቅን ሰላምን ሓጎስን እያ እምበር ብብልዕን መስተን ኣይኮነትን እሞ ነቲ ሰናይኩም እንታይ ትግበርዎ ኣይተ ጽርፍዎ ሰናይ ኣለና ብክርስቶስ ምስ ድሓና ዝመፀና ሰናይ ኣሎ
هيوتنا مستلوطت بتدم مستحصمنا زمص اوتوماتيكالي زمص سنه يالو نعو اي تصرفوا يتواردوا ازي طيب اتي بزي كم زين ክርስቶስ ዘገልግልና አምላኽ ባህ የብሎ በሰቡን ፍቱይ ሕጂ ክልተ ነገር እዩ ከምታ አንተ ወይ ዝበልናዮ ዲቪደንድ ንእግዚአብሔር ባህ የብሎ ንሰብካ እንታይ ይገብሮ ብሰብካ ፍቱይ እዩ ሰብና መን ይዝመጽእ ናብቲ ሰናይ ዝገብር ይዝመጽእ ናብቲ ሓቂ ዝገብር ይመጽእ ይዛረብ وكال opportunity خفتل كاي غل نسبني هوتو تلوتو ስለዚህ ክልተ ነገር ኢልና ኣለና ሓደ ንእግዚአብሔር ከነ ሕጉሶ ንክርስቶስ ከነ ሕጉሶ ክንደይ ሰዓት ከም ዘገልገልና ኣይኮነን ኣብ ክንደይ ሽማግለ ከም ተመረፅና ኣይኮነን ክንደይ ግዜ ከም ዝሰበኽና ክንደይ ግዜ ከም ዝዘመርና ኣይኮነን ጽቡቕ እዩ ዝኹሉ ክንደይ ዓመታት ፓስተር ከም ዝኾንና ክንደይ ቤተ ክርስቲያናት ከም ዝሰርሕና ክንደይ ዓይነት ሚኒስተር ክፅብፅብ ይኽእል ትሊስት ኩሉ ዝጽቡቕ እዩ ዶንት ጌት ሚ ሮንግ ሰናይ ግን መጀመሪያ በእምነት ካላይ ካደቅ ብርሃን በመሆን ኢና ንእግዚአብሔር ዝኹሉ ድሕሪ እምነትና ዘብርትዕ ኮይኑ ዝገልግሎታ ዝሚኒስተራት ዝኹሉ ሰናይ ኣብ ብርሃን ድሕሪ ዘንብረና ኮይኑ ሰናይ ዘይኮነ ኣብ ጸልማት ድሕሪ ዘንብረና ኮይኑ ዋጋ የብሉ ስለዚህ ደቅ ብርሃን ኢና ንሕና ማምላኽ ባህ ዘብሎ ነገር እውን ክንገብር ይግባና ምሳ ወሲካ ቢ እንታይ ኢልዋ كنا نبرسر بيغ بلاي تو بي قنوعات مخوان تقريني حنتي بسلال لهنا انت لا تفلطوا عندهم سي ترر تبلا من تعيب كم معصيد كوينو كوي تر قنعيلو مالتي تونس كم معصيد يبلوها قنوع زي كونسب كم الله لبو زي ركب يبان اذن እግዚአብሔር ያስምሩ قنوع تحدث كايو اب اديس ابا خلنا انت يغبروا نيروم نتم فرستير فريشمان كو كتدانا غرول لك از فلسفنا نيرو في كامباس يجي فريشمان بيلين نابيا بزي ادلا تبولوم تم انداسم بودتم فريشمان بين الله فريشمان بيلين نابسدو فريشمان تليتنا ناغيرو فريشمان ايكون ايتطمق المالتي زبل نيرو وزغنا إذن صوت عم زغبرون يروم نعم مفرده يكون جن قنوع لبي مالتها مالتي بغننا أملاخ رفلكت زغبر لبي شاين زغبر كم زميرر زغونه نعاق آخر يخلو سبات نخرستوس زرق لبي بقبرن بحلال مالتي أب قداما يزينا موال عسران شعاتن معرف كاب 10 شخص 10 شعاتن تنبيبنا وእግዚአብሔር አምላኽ ታይብል ኩሉ ግዜ ንቅዱስ ስምካ ቤት ክንሰርሐሉ ኢና እንታይ ጌርና ኣለና ኣዳሊና ዘሎና ድልቢ ካብ ኢድካ ዝመፅእ እዩ ኩሉ ከዓ ናትካ እዩ ይብል ዝቐፅል ተዘለኾ መጨረሻ ዘላ ልቢ ከም ትፍትንን ቅንዕናውን ከም ትፈቱን እፈልጥ ኣለኹ ንስኻ ልቢ ከም ትፍትን ቅንዕናውን ከም ትፈቱ እፈልጥ ኣለኹ ኢሉ ساعتها تقصي أتانتا يا تاملاخي نسخة لبغم تفتنن كان عنا غم تفتو فلت على يبل እግዚአብሔር كان عنا يزفت باهي بلغن عنا كاب 10 مليون ندغاتات مهاب እግዚአብሔር እንታይ ደስ ብሎ ቅንዕናውን ከም ትፈቱ ፈልጥ ኣለሁ ይብል ቅንዕና ባህ ከም ዘብለካ ይፈቱ ኣለሁ ፈልጥ ኣለሁ ይብል ስለዚህ ቁኑዓት ክንከውን እግዚአብሔር ይደግፈና ንሕና ከዓ ብንጻር ለዚ ክሳዕ ሕጂ ንእግዚአብሔር እምነት ደስ ከም ዘብሎ ደቂ ብርሃን ምዃን ደስ ከም ዘብሎ ናቱ ኮሎላሪ ድማ ቅኑዕ ምዃን ደስ ከም ዘብሎ نبصايو بالقال املاق سيتناخللو امينو مزقربك كان بصاي كسايت تناخللو يبل قنعون اب قبر حواريات كلاي معرف فقد 4 ترينا اب قبر حواريات
كلاي معرف قدر بعد ترينا تايبل كابز قينان ولا رزي دحانو نابلغا بزح قال مسكر الله من معدو من زقينان ولا رزي انتقوين مسلكم أبلبو قنعنا يبلون قينان زغونا ولدو ስለዚ ካለይ ኢሉ ይኮነ ምሂሮ ማምስ ካብዚ ቀናን ዝኾነ ዝወለዶ እዚ ድሓኑ ናበላኻ ብዙሕ ቃል መስከረሎ ምን ማዓደው ምን ስለዚ ንዓና እዛ ግብረ ሃዋርያት ካልኣይ ምዕራፍ ቅድሪ 4 ዘላ መለበሚ ክትኮነና ይግባእ ደቅና ክንምህሮም ከለና ነፍስና ብዓብዩ ክንምህራ ከለና ካብዚ ቀናን ዝኾነ ወለዶ ድሓኑ ካብዚ ንኻልእ ጎዲኡ ንነብሱ ፅቡቅ ከብር ዝኽእል ሓልዮት ዘይብሉ ፍቕሪ ዘይብሉ ወለዶ ድሓኑ ይብል ዓብዪ ምኽሪ እሲ ቀድ ብምቕፃል እንቲ ምስ ግዜ ክንከይድ ካልእ ንእግዚኣብሔር ባህ ዘብሎ እንተሎ ምንቲ ግዜ ካክል ፍሉጥ ነገር ኩልና እንታይ ኮይኑ ዘይበሎ ትብሉ ዘለኹም ምምስጋንን ጸሎትን ብሓንሳእ ገብረ ምንቲ ግዜ ኢለ ንእግዚኣብሔር ብጣዕሚ ደስ የብሎ እዩ ምምስጋን ስጉዓይ ኣብ መዝሙር 69 30 ክሳዕ 31 መኸብፁለ እንታይ ብል ሰብ ኣሎ ገሊኡ ኣመስጋናይ ኩሉ ነገር ዘለዎ ሰብ ኣሎ ርምርምርምር ዝብል ዘይብሉ ሰብ ከዓ ትሪኦ ከመስግን ጥራይ ተዓዘቡ ኣነ ኩሉ ግዜ ዝብላ ካብ ምዕረምራማይ ሰብ ርሓቁ ኩሉ ከለዎ የብለይን ዝብል ኣብ ሓደ ቦታ ሓደ እዋን ከይደ ነይረ ይርሴ ጎሲ ሰብኣይን ሰበይትን ጥራዮም ካልእ የብሎምን እሞቱ ዝገዛ 5,000 ስኩዌር ፊት ብጣዕሚ ዓብ ገዛ እዩ እዛ ሰበይቲ ዝኾነ ምዕርምራም ጥራይ ንእሽዋ ትገዛ ወይ ኣብቲ ገዛ ምስ ኣትኻ ትጠፍእ ከምቲ ኣምልኾን ነብስኻ ክትምህራ ዘለካ ምምስጋን እውን ነብስኻ ክትምህራ ኣለካ ምስ ኣኽለኒ ይብል ቃል ኣምላኽ ሒደት እዩ ዝኣክል እቲ እግዚኣብሔር ዝሃበካ እዩ ሰናይ ንዓኻ ንሓደ ሰብ ሚልዮን ቅርሺ ቦ ንሓደ ሰብ 10 ቅርሺ ቦ እግዚኣብሔር ክንሕዞ ንኽእል ይፈልጥ ስለዚ ምስጋና ይብል ምስጋና ኣናዘር ነገር ንነብስና ክንሪኦ ዘለና እንታይ ክንገብር ኣለና ሓደ ሰባት ሲብሉ ነቲ ኣይ ግላስ ትገብር ነራ ሰበይቲ ነቲ ዓይን ኦክያለ ለዊጦሞሲ ከም ገለ ገይሮም ግሪን ከም ዝኸውን ገይሮሞ ሳይት ሪኦ ነር all at a sudden everything is green ኢላ ኩሉ ነገር ግሪን ምክንያቱ ቆፃፅሮ ኢሎም ኤሌክትሮኒካሊ ተኦክያላ እዚ ድማ ምስ ዘይመስግን ምስ ትኸይድ ኩሉ ነገር ዝወሓደ ኮይኑ ጥራይ ዝረአየካ እትራብስ ይብሎ እትና እንግሊዝ ይተሓላለፍ እዩ ኣብ ዝኾነ ነገር ግን ናይ እግዚኣብሔር ምስጋና ዝርኢ እግዚኣብሔር ከመስግን ምክንያት ጥራይ ዝደሊ ሰብ ተኾንካ እዚኣ ማኪና እዚኣ ኦኬይ ናይ 2021 ኣይኮነትን ግን ካብ ፖይንት ኤ ናብ ፖይንት ቢ ተብፅሓንላ እግዚኣብሔር ይመስገን ኣብ መገዲ ጠጠዋ ይብለትን ሎምን እኮ እግዚኣብሔር ይመስገን ኣብቲ ገዛ ዝዓረፈ ኣለኹ ድቅስ ኣለኹ ድሕሪ ትሰርሕ ኮንካ ሰሪሕ ወፍር ኣለኹ እዚ ካብ እግዚኣብሔር ኢልካ ንእግዚኣብሔር ተመስግነሉ ኩነታት ክደሊ ይግባእካ ተዕረምርመሉ ዘይኮነ ንእግዚኣብሔር ከሸንፎ ዝኽእል ምምስጋን እዩ ባዕረብታ መዝሙር 69 30 ክሳዕ 31 ንስም ኣምላኽ ብመዝሙር ከመስግኖ እየ ካልእ እንታይ ኢሉ ብምምሳኳ ልዕል ከብሎ ይበል ተረዲእዎ ኣሎ እዚ ንእግዚኣብሔር ካብ ዝራብዕ ካብ ቁርንን ፅፍርን ዘለዎ ትፍንቲ እንታይ ክገብር ባህ ከብሎ እዩ ባህ ከብሎ እዩ እዚ ካብውን ላዕሊ ንእግዚኣብሔር ባህ ከብሎ እዩ ካብ ዝራብዕ ካብ ትስውኦ ማለት እዩ ንምስዋእ ትቦ ንእግዚኣብሔር ዝባህ የብሎ ምስጋና ኢሉ ተረዲእዎ ስለዚ ንእግዚኣብሔር ባህ ዘብሎ ማቴርያል ህያብ ዘይኮነ እቲ
مسجانا إيو زغر دالنا اللهم زبلو مثالي 15 تغيناون مثالي 15 شمونته تايبل مسوات رسيان أبكر مجزي أبير فنفوني صلوت كون عاد به يبلا هاي لتصحيف الله لازم تاي مسوات رسيان أبكر مجزي أبير فنفوني ما هبترايا يكون مجزي أبير تزبلو صلوت كون عن مجزي أبير به يبلا يا حزوة ዝኾነ ጸሎት ኣይኮነን ተደፊኻ ሰዓታት ኣይኮነን ከምዚ ማይል ትቆፅር ኣይኮነን ኣብ እግዚኣብሔር ጸሎት ቁኑዓት ኢኒ እግዚኣብሔር ዝባህ ዘብሎ ነታ ጸሎት ዲፋይን ገይርዋ ኖት ኤቭሪ ፕሬየር ጸሎት ቁኑዓት ኢኒ እግዚኣብሔር ባህ ዘብሎ ኣብ ምሳሌ ክሊር ገይርዋ ቅድሚያ ዝበልናያ ሕራይ ጸሎት ንእግዚኣብሔር ባህ ብሎ ቅንዕና ንእግዚኣብሔር ባህ ብሎ ጸሎት ቁኑዓት ኮምባይን ምስ ገበርካዮ ንእግዚኣብሔር ባህ ዘብሎ ካብ ህያባት ካብ ዝራብዕ ካብ ትኩሉ ዝበሎ ናይ ትግርኛ ቃላት ንእግዚኣብሔር ባህ ዘብሎ እንታይ እዩ ጸሎት ቁኑዓት እዩ ኣብ መዝሙር 66:18 ተሪእና زياون تقرمي قبل بيبل أكوي حكينا أنت صغون እግዚአብሔር አይምሰማዓንን ነይሩ ዝጋታ ይብላሎ ጸልካ ጸሎት ጥራይ አይኮነን ጸልካ ምዝራብ አይኮነን ይብላሎ ዳዊት ኣብ ልበይ እኩይ ሐቂነ ተዝኸውን እኩይ ሐቂነ ሐሲበ ተዝኸውን ነይረ እግዚአብሔር አይምሰማዓንን ነይሩ I think to me this is very clear ቁኑዕ ልቢ ቁኑዕ ጸሎት ከምዝ እግዚአብሔር ከም ሰምዕ ኩሉ ግዜ ክፉእ ዝኾነ ዘይምህቃን እኩይ ምሕሳብ እግዚአብሔር ክሰምዓካ ይክእልኒ ሓደ ግዜ ሓደ መስሓቅታ ይብል ነይሩ ናይዛ ሰበይቲ እዚኣ ጸሎት ዳኣማስ ከምዚ ሩፍ ኣይሐልፍኒ ኢሉ እንታይ ኮይኑ ነዛ ጥቕሲ እዚኣ ክፉእ እያ ትህቅን ኢሉ ኣይትፍረዲ ዝብል መፅሓፍ ግን ፖይንት ኣሎ ኣብቲ ጆክ መጀመርያ ቅድሚ ምልማንካ እዚ ነገር እዚ ልብኻ ከተህቅን ኣለካ ክፋእ ዘብኡ ከተርሕቆ ኣለካ ጽቡቕ ዝሃቐኑ ጽቡቕ ዝሕሳቡ ሰብ እዩ ቅድሚ እግዚኣብሔር ጸሎቱ ዝስማዕ እግዚኣብሔር ህያብ ኣይኮነን ደስ ዘብሎ ኢሉ ቁኑዕ ጸሎት እዩ ዘብሎ ወዲ ብርሃን ምዃን እዩ ንእግዚኣብሔር ደስ ዘብሎ ይብል ካልእ ኸ በንጻሩ ንእግዚኣብሔር ባህ ዘብሎ ምንቲ ኩሉ ክንሪኦ ካብዚ ሙሉእ ሰርክል ገይሩ ፀሓፋ ያቕሪብዎ ዘሎ ረሲእና ብእግዚኣብሔር ክምለስ ከሎ ንእግዚኣብሔር ብጣዕሚ ደስ እዩ ዘብሎ ዝገርም ኣብ ክሊርሊ መፅሓፍ ቅዱስ ተፃሒፉሉ ሓደ ብሕዝቅኤል እሞ ንርአ 18:23 ንሞት እንታይ ይብል ንሞት ረሲዶ እፈቱ እየ ፍታወይሲ እግዚአብሔር ከም ሰብ ኣይኮነን ሕነ ፈዳይ اوكي او غيران دي موت يكون انزل الاግዚአብሔር حما رغب تساقي اي بالاግዚአብሔር نموت رسيدو فتويه فتاوي سنتايو كاب مغدو كملس بيوت كنبر دوغ قد يكون اني بالاግዚአብሔር املاك بتعمل ديب يا دغيمنا نبا نموت رسيدو تاي غبروي فتويه فتاوي سنتايبل كاب مغدو كملس بهوت كأخنبر دو أيكونن. ስለዚህ ክልተ ኤንድ ኣሎ መጀመርያ ከም መገድኹም መለስ ኣሎ ድሕራይ ብህይወት ክነብር ኣለዎ ይብል እግዚአብሔር ኣምላኽ ስለዚህ እግዚአብሔር ብዓመፃ ባህ ኣይብሎን እግዚአብሔር ብሕነ ምፍዳይ ንእግዚአብሔር ደስ ኣይብሎን እዩ እግዚአብሔር እንታይ ይፈቱ ረሲእ ክምለስ ከሎን እግዚአብሔር ፕሊዝ ዝገብሮ ሕጂ ንሕና መሳርሒ ኮይና ረሲእ ካብ ሓጢኣቱ ተመሊሱ ንእግዚአብሔር ከም ዝኸብር ምግባር ናይ ቤተ ክርስቲያን ስርሓት እዩ ቀንዲ መምርሒ ናይ ቤተ ክርስቲያን እዩ ትረሲ ተመሊሱስ ንእግዚአብሔር ባህ ከብሎ ፍታው እግዚአብሔር this is what pleases God
ንእግዚአብሔር ዘስምሮ እዚዩ ረሲእ ክምለስ ከሎ ናብ ኣምላኽ ተመሊሱ ሓይሊ ኣምላኽ ክርኢ ከሎ ንእግዚአብሔር ደስ የብሎ ንሕና ከዓ ፓርቲ ናይዚ ፕሮሰስ ተኮይና ነቲ ረሲእ ምምላስ ንእግዚአብሔር ብጣዕሚ ደስ የብሎ ኣብ ሉቃስ እውን ተሪእና 15 ምዕራፍ ቁጥሪ 7 ኣብ ሉቃስ ምዕራፍ 15 ቁጥሪ 7 እንታይ ይብል ከምኡ ከዓ ንስሓ ካብ ዘይደልዩ 99 ሲ ጻድቃን ሲ እንታይ ይብል ብሓደ ዝንስሕ ሓጥእ ኣብ ሰማይ ሓጎስ ክኸውን ይብለኩም ኣለኹ ደጊመ ከንብባይ ከምኡ ከዓ ንስሓ ካብ ዘይደልዩ 99 ሕሰቦ ጻድቃን ሲ ብሓደ ዝንስሕ ሓጥያት ኣብ ሰማይ ሓጎስ ከም ዝኸውን ይብለኩም ኣለኹ ይብል መን ከም ዝበለ ክርስቶስ እዩ ስለዚ ክሊርሊ ሓደ ሰብ ኣብ ቅድሚ ኣምላኽ ካብ ሓጥያት ክምለስ ከሎ ካብ 99 ጻድቃናት ንስሓ ዘየድልዮም ካብኡ ዝበዝሐ ሓጎስ ኣብ ሰማይ ይግበር እዚ እንታይ ማለት እዩ ብኻልእ ኣዘራርባ እግዚኣብሔር ሓጥእ ክምለስ ከሎ ብጣዕሚ ባህ ይብሎ ክምለስ ከሎ ረሲእ ናብ ኣብ ቤት ኣምላኹ ክመፅእ ከሎ ንእግዚአብሔር ክኽብር ከሎ ብክርስቶስ ክኣምን ከሎ ካብቲ ንእግዚአብሔር ኣዝዩ ደስ ዝብሎ ነገር ሓደ እዩ ብጣዕሚ ሰቦ ኣብ 99 ሲ ሓደ ሓጥእ ክምለስ ብጣዕሚ ደስ ይብሎ ይብል ካልኣሎ ጠቕሶ ዝኽእል ግን ምንቲ ምስ ግዜ ኢለት ኣትሊስት ነጥቡ ጠቕሶ ሓደ ንእግዚአብሔር ደስ ዝብሎ ይግረምኩም እግዚአብሔር ንህዝቡ ምብራኽ ደስ ይብሎ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ብጣዕሚ ተደጋጊሙ ኣሎ ወንጌላውያን ኣለዉ በዚኣ ጥራይ ዝሰብኩ እግዚአብሔር ሓደ ደስ ዘብሎ ንህዝቡ ምብራኽ እዩ ክትባረኽ ብሓጎስ ክትነብር ዘመንካ ሰናይ ክኸውን ናይ እግዚአብሔር ፍቃድ እዩ እግዚአብሔር ላይፍ ቤት ማእሰርቲ ኮይኑ ዓቕልኻ እንዳፀበበካ ክትነብር ኣይኮነን ትዕላሙ እግዚአብሔር ንህዝቡ ምብራኽ ዝሓዝካዮ ብሩኽ ክኸውን ውልድካ ብሉኽ ክኸውን 7 ወለዶ ክባረኸካ ቃል ኣምላኽ እዩ ሓደ ምስኣኻ ፓርት ቢ እንታይ እያ ንሕና ከዓ ንበረኸት ክንከውን እዞም ኩሉ ግዜ ዝብላ እንታይ እዞም ኣብ ዝቕርብ ግዜ ካብ ሃገር ዝመፁ እንታይ ይብሉ ተባረኽ ይብሉኻ ንፈልጣ ኢና ንበረኸት ከዓ ኹን be blessed and be a blessing to others ማለት እዩ ብጣዕሚ ፅብቕቲ ቃል እያ ትርጉም እያ ንበረኸትኩም ሰባት ንዓኻ ብምርኣዮምሲ ብርሃን ናብቲ ብርሃን ይምፅኡ እዮም ዝብሉ ዘለዉ ስለዚ እግዚኣብሔር ክልቲአን ደስ ዝብሎ ክባረኸና ይደሊ ደስ ይብሎ ባህ የብሎ ካልኣይ ከዓ ንሕና ንበረኸት ክንከውን ኮውዝ ናይ ካልኦት ብሌሲንግ ክንከውን እግዚኣብሔር ደስ ይብሎ እዩ ብጣዕሚ እዚኣ ምናልባት دحرا جزية خمارست خوينات زاربيا زان زقرب نخالوت معنكف زي مخوان كابتنك زي أبي هير الدس بلو حدا عبنا قريب تاي مالتي زي بوزح مقدي أما ريحنا تكون كأنك زي أبي هير نخالوت معنكف تكون تخيلها كابز خمزية ريحنا باستر كوين كا شما قل لهون كا ناي منستري ليدرشيب ويك آبال كوين كا تقبل كشحون كا ونخالوت معنكف تكون يقباك تخيلي خا سوري كابزيك زي أبي هير يخللك زيك معنكف زي مخوانك زي أبي هير بهيبلو كي تخون بهيبلو كلام لا كليري سلزي انت كبري قبوي بالصحفاي نفس وكف سب مقدو خمرمري قبو اب هاي ويكس اتولها حتى نقدر تفلت زلكا ام اي ويز ذا ترافيك ويسمع اجنست فلو دي زغت موتي غان حركيلك اتس ا كويشن اوف تايم سب متي كاي تشفلا كول you have to make sure you are with the traffic سقام مسك زي أبير كم زي الخام عن كفهم زي تخون سبات بقى بتقول قلت كاس كم زي سحتو ترى قص على كد ناي قصار سخازي هوم ورك يو ناتكا أنا مع كفيل يا أخوين أنا عايكري يقول له سبات كلام لخ هاد ملو اليوم زين زي أبير بهاي بلو نيك زي أبير بهذا بلو من صاروا نسخام عن كفته زي كون كا مالت this is the minimum مالت كوي واحد سي اتليست واحد اسمع كفتهم من لا قطونه برغتكن تزي كونه اتليست مع كف سايتون بس سرارها بكادادناها بزراربها
بقول قبرها مع كفيتهم حدا جزية تاي سمعي دقون كاد يتمرد شماغ الليل ومن حادث بحدا بيت خريستيان نابز بيت خريستيان ناتنا يكون بغنياتو خستو بتشماغ الله سلازلو رغم كما يقرعون كيفو انا فلت شماغ الله وينه ناس بيت خريستيان زغلغلوهم زلني حسابات كم زلني فيجن كم زلني مسوق سرح يكل بغنياتو عنك فني كابز خف نغير يلا كم زولكو بيت خريستيان زي كونن بكال بوتاي جن مع كافي خين خون كنت نقي قبان زي كم حماق نيجاتيف نطبق وين ناخذ وسط زي قبان نفسنا خن مرمروز قبان ابزغونه بعبيو مسيله باستر بش ما قال بناي ما راح تنبر تراسب ترى خوف زبله بزدراش مع كافي يكون قربيت مع كافي لسب سيلف اكزاميني نفس خاخ مرمروز زلك نغراتيو مع كافي دوينا له بقول له نجار كاي بلابزي خسروا يجن بزرار بقى بكلارنا بكايداها بتحساس بقى بتخريستيان زلوا وصاي تايزبلوا له حجبزي بتخريستيان زلوا كبتخريستيان وصا زلوا سي ناتكم صراحه معس كوينو ايت بتخريستيان صراحه يكون ولا سكر ولا زور ولا دلا يكبر ولا زغونه نجار كدني الزرب ناتك حلفنا يكون ناتي حلفنت يكون نصانت لك جن منقف تخون الله زغا حماقي زيوم ديم كريستيان نابزيوم ولاديك سد نابزيوم خيد كتب بليبل كان منقف مئة مينيمم منقف اي تخون كم زول كونه وحيو ك بزغزيه من تغدو مسعى تايدا مع كيف سايتغوني ايتغون مالت كل زين تايبلو لكاونتي نحد سبسي انت زي تغون ايتبلو كم زغون بلو زبلال ولاد كان ابنت كم زي تكبر ايتبلو دونك غايد مسا زي كونس بس عز مسا تي تزازكا بوزيتيف كون الله الراي باب مختال معنا مع كيف زي كونس بقدسنا تاتيكس بو يا زلا بقدسنا تنبر فتن هولينس بقدسنا مقبار تاي مالتي جينا املاك ندقلقلك نبل لو من هو مسلم شماغلي مثلا انت تحيز له مغنيات بزدارش حدا سبي دله سوا شماغلي شماغلي انت مالتي انت قبل سبات نعومي كوزري كما ياخذ له انا شماغلي انا بيت كريستيان كم دلا هيك سكري قبل يغال حدا شماغلي أتي تزاربوا تراي زي كونس تتجورو بتأعمي important you سبات كاب أفكا يكون زغود حقا بالزرار باخا كاب السرار حقا يم زغود نجيركم نير حدا جزي زانتا تايلا نير حدا معلتي أبني هفتمت زغونا بتخريستيان بتأعمي حدا كوفي لهم كله خدا ونتومن اكستايومن ست زبالة حدا هوملس سب بتروح يزو نبت بيت خريستيان تايل زلو ينيرو كورح ندبله متيو توم سبات حج مسوم من تخف كيف اللي يجعلن دي شتتيو يتحسبن كنا نرزعي من تخي كي موصوم تايغرم رحق ونفليتهم من تخي موصوم نزي بوتا يملو انا زبانكو ابزي اخاتيو قالن كل مليو كفل ولا يلن بتعرشا تباستر يسبغ يزلهم زعنا السبكو زلو قفيلم زا قدمي تمتيو مالتي حجينتي كابتوم نايت بيت كريستيان حدا حلفتي عمتات كسرح خلو بيت كريستيان او زنبره تنقلعو تو مابوتات فوتو تنكفت بيلكا زقايقوكا سوغ كان بتنبرت حلاو ناي نبرتيو بتر زلو ارغيت سباي بتاع ارغيتيو خم مجمريا ني بيت كريستيان كسرح خلو بتر حيز متي متى بتر تمتيو تا مالتي طفاها هدميو كوا دال زي باستر يسبغ يزلو متيو بزا حد يديهم تا كل غزي مصحف قدس حزا بزا حد بتروح انت يمزولو زلو حج نهرمه كوصو يو يمزولو زلو بخندي قد لي بصيحو تخبري لي باستر يقول قس يلو اندات ساقي ارغي سلازخونه بزا مريت كوفيلو مسو كوفيلو مصحف قدس اوصيو اختلو شو باستر ترستو خمزي انا زمهروز نبركو ستتحازا سلاز نبر رسعوه
تايلو بعد حجيلو حدا نقدر نقرأكم زحيج ملو نقول زاربو زرفركو وعيلكم حديركم تلومي انت صباح انت دحر صباح انت دحر ورحي كترسعوا اخو زحيج بزي ازراهم ما سرح فقري سرح قدسنا قنا كسعبي هو ذلهم كذكروا اخو ملو نايلو متمرتي بزي عدسو يلو عدسو خيدو بقدسنا من بار كم زلا قبح حمامي نقول سبيريو رمنبر كل كم زعم باباتات كل سب enjoys غورا ناي غوربيتك هو دخلت عم بابا قن everybody enjoys seeing the flowers أبروماوين عسر تغلت حدا ترينا بارسي يبل حواتي ايه نسقاهم هياون قدسن ناملخ بازبل تاي ناملخ بازبل هياون قدسن قدوس نغري بازبل مسوات غيركم كتقربوا بمحرات املاخ امعدكم هالخو اذا مالت انتايو تناي امرو منفس ساوي اغلغلوتكم يو ابات تكون بنينا من تكزي تقندنا طبيب زي ازلا نسقاهم هياون قدسن املاخ بازبل غيركم اقربوا present it holy مالتي قدوس غيركم اقربوا it's very important you اب حدا معلتي زمص ነገር አይኮነን ዝምስቲ ደቅ ብርሃን ኩኑ ዝተባለ ዝተተሓዘይ ቅዱስ ምናልባት ናይቲ ደቅ ብርሃን ምዃን መጨረሻ ስቴጅ እዩ very holy ሰባት ታይ ክብሉ ኣለዎም ምስለኩም I don't know what he or she has but I want that زلو حدا السخرام عبود صلول زنبرة نبيت أملاخ يمتص completely تلويتو صبوك قبر مستن بشنان حماق قنقان قد يفوخري وخلو I don't know what he got but I want that إلهم يبن سحفاي تاي مخوانا تعيزوا هذا الحمام كاو يزدلي إذا قدس النايبان مستقزيه زوم كنبل قال لي نجزي أبيهر تزبل كونتات كم زي حجين قبرو نجار قال لك سي أبيهر من قال أبزقات مكاب كعسوا لهم تصاوتوا ويا لهم تقويو بايك لهم تقبروا I don't know تقبروا أو قال أملاخ من قال لما نقبر بصراحة دي قال لهم تسخلوا عدل opportunity قال من قال يسناي بعلهم كتم بابا قدام يكونوا تص حدا عسران حدا قدي فيها خيدة سلازم تايبن قال أملاخ من قار opportunity بالله حدا خابت نجزي أبير تزبلوي بغنياتهم مستقدم زبالنا تتحازت يا قبل ساعة عتن صاد كانسي حدا نبيت أملاخ زمتة سساقا قرد تلو نجزي أبير تز كم زبلو جن أبقلاتي حدا عسرت جن كم بباعي مستقزي تاي تبل تاتوسي نسب تاي تزدلي حقوس تزبلسي باريا ايمهم كونيري يبل بجرشا تليفون زولها 5 minutes قال من قار تراي زي كوخا مفراي نجزي ابهير دس يبلو تايبل ابقولسي حدا عسرته سناي قبل الزبله فرق نافرهم ناملاخ باه كنبلي حتى انك انا نوص هذه ابقولسي حدا عسرته شي سناي قبري زبله زبله يقول له وسيغو سناي قبري زبله فرق نافرهم بفلتات املاخ نعبيهم بقول له نجزي ابير باه كتبرو ريهم فلتات املاخ تقصي بزحل يكون فلتات املاخ يغوشتها تايز قبره كامسك فلتات املاخ أنا يحجب نفسي كريه والله زيادة ساينس ندافلت كو خيد كله زيادة أنا ساينس يفتو كونتراديكتوري كون زيادة خطفل ده والله زيادة فاندامنتالو زيادة ده سندافلت كاي خيد كلام لك هذا السيمي فلتات أملاخ نعبيهم تقول لهم بزينك زي أبي ربحت بلو
ፍልጠት ጥራይ ቃል ምዕባይ ዘይኮነስ እንታይ ኢሉ ብኮሎኒየን ተፈልየን ዘሎ ብሰናይ ግብሪ ዘበለ ኩሉ ቀዳማይ ፍረ እናፈሪኹም ሰናይ ግብሪ ሱኻ ፍረ እናፈሪኹም ብፍልጠት ኣምላኽ እናዓብኹም ብኩሉ ንእግዚአብሔር ባኸተብሉ ብቑዓት ኮይንኩም ክትመላለሱ ንጽሊ ኣለና ምክንያቱ እዚ ብጣዕሚ ድላይ እዩ ኢና ንጸሊ ዘለና ብሰናይ ግብሪ ዘበለ ደጊመ ከምባይ ኩሉ ፍረ እናፈሪኹም ዘይ ምፍራይ ዋጋ ይብሉ እንድሕር ዘይትፈርኾንካ ኣነ ኸይደ ኮፍ ኢለ ቅመጥ ይኽእል እየ ዋጋ ግን የብሉን ከምቲ ሓደ ግዜ ዝነገርኩም ተደቕ ተሪፈና ኣሎ ታይሉ ትወዲ ኩሉ ዓለም መኒና ኢሉ ንገዳም ከይዱ ኣብቲ ገዳም እንታይ ነይሩ መስለኩም ካል ነገር ኣይድልኒ ጥራይ ነብስኻ ኮንትሮል ምግባር ይዘድሊ ሕጂ እንታይ ኢሎሞ ኣብ ዓመት ክልተ ቃል ጥራይኻ ትዛረብ ትኽእል ኢሎሞ ሕራይ ዓመት ተዓፅዩ ተቐሚጡ እንታይ ኢልዎም ኣብ ዓመት ሽዑ ነተን ቃሉ ክመሃር ቃል ኣምላኽ ክፀሪ ሆሊ ክኸውን እንዲ ዕላማ ነይሩ ጽቢይ ድሕሪ ዓመት ፉድ ባድ ኢልዎም ዳሴት ተንክልተ ቃላት ተወድየን እሺ በልኪ ተመለስ ኢሎሞ መልሾኻ ተመሊሱ ዓመት ካ ተቐሚጡ በድ ባድ ኢልዎም ካት ዓራት ካሕማቕ እሺ ተመለስ يقوم دعوي كذا سالسي عامد ماتيو I quit إلهم أجري لغايدو نتبين تايو what is your point مالت بتسنى يقبر النعبنا هنا فرنا إنا بفلتت أملاخ نعبنا زينا باخا نبلو نخل نكزي أبيها كنا ثلاثنا خير أنا زي تاي زقبرني رمسلكم كنت بتقال أملاخ زعب بزسنع نتاخو نتاتو تراي زرني حرا يبت بوتا مقبي أب قدام 5-star restaurant يتصبنيها أب قدام 5-star hotel يلن سوقنا نخو نتاتو تراي زرني خعبي كالن بغال أملاخ تنقالوت عمت ملومت يوم እግዚአብሔር ኃያል እዩ እግዚአብሔር ብፍሉይ ይርአዮ ከቢት ማሰርቲ ዝወፀ ደብዳቤ ሓደ ግዜ እምቢበ ታይብል ከምዚ ሕጂ ዝርአዮ ዘሎ ሓደ ሙን ሰብ ከም ኢሉ ጽሒፉ ገይረ ንክርስቶስ ርአዮ ፍልርአኹም ሰብ ዝዓብይ ተጠቂምሉ ድሕሪ 10 ዓመት ማሰርቲ እንታይ ኢሉ ጽሒፉ ከምዚ ሕጂ ንክርስቶስ ዝርአዮ ዘለኹ ገይረ ርአዮ ይፈልጥ ባዕለይታ ኦሪጂናል ለተር እምቢበ ያገሪምኒ ከምዚ ሕጂ ንርአዮ ዘለኹስ ንክርስቶስ ዝዓብይ ማለት እዩ ኣይኩይት ኣይኮነን ስለዚህ እግዚአብሔር በፍልጠት ክንዓቢ ይደለና ካለ ሰኻላውት ምጽላይ ናይ ምዕባይ ምልክት እዩ እግዚአብሔር ባህ ዘብሎ ነገር እዩ ክዕጽሮ የብዚ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ካልኣይ ምዕራፍ ካብ 1-4 ብኩሉ ኣምልኾን ምርዛን ሃዲና ብዘይ ህውከት እንትኽነብር ሲልዎ زي عباي نجاري أنا حجي دعبه خذوه الله زنافقة بزي هيك منبار تخنقبر لنا نجزي أبير بحق نبل بزي هيك كنبر without storm life without storm كنبر تخنقبري قبعنا سلنا قستات سلما كواننتي تاي نقبر لما ننصرتن ملالان مسكانا نقبر كمز قبعنا المخلو نجاري نجرنا مسحب أملاك المخلو نجار معد الله قيل ذكرم كونديشنز قبل كل أملخون مرزانن تايم قبل هنينا بزيوت من بزيوكات كنبر سلا نجستات سلا كلهم مكاننتن لما ننصلتن بالله سلا خلاوت مثلاي نفس خام هداي فترة لك سلا خلاوت take the time to pray for others كابتن كساع يجي بيوتي زغد كون من البات بعد سرت بتخريستيان كيد اللغة بيوتي فرقناي زعدي فرقنا حبشة مالتي عسرت عم الشغون غد أبب بين ستيت كلن كريستيان لي بجك حنتي زي الساعة كريستيان الله بهاي خلوا غدا زنمركم تي باستر تايب المسلوكم كل جزء خصل خلوا وي براي عويل كايت لنا يتبت كريستيان بهلا كل سب مست باستر يصلي مغنيات صحف يتصلوت مست باستر كل جزء فتوى نيراتو I pray for those who are alone. نبينهم سلزلوا سبات. عقلهم سبيبهم سلزلوا سبات. مثل لا يسأل نير.
كل جزء خرسعي كالكون زي كندا يسبكت صلوة سميع الله سلا دحيو سلازي سلازهم نبينهم زلوا مصلاي سلازهم عقلهم صبيبهم زلوا مصلاي سلازهم ولادهم سينهم زلوا سلازهم ገንዘብ سينهم زلوا سلازهم شجروهم زلوا سلازهم بزغبروا ነገር ኣብ ሽግርን ኣብ ፀባናትهم زلوا سلازهم ኣብ ቤት ማእሰርቲ زلوا سلازهم ስም ክርስቶስ ተኣስሩ ስለኩሎም سلازهم ኣብ ረፊጂ ካምፕ زلوا ናብ ሃገሮም ከይምለሱ ማእኸል ተኣሲሮም زلوا سلازهم سغوغو زلوا سلازهم زليوم ሰብ ዘይብሎም سلازهم ኣብ መርከባት ተሓሉ ስለኩሎም ክንጽሊ ይግባና ግዜ ወሲድና ክልተ መዕፀዊ ንእግዚአብሔር ከባህ ዘብሎ እንታይ ነይሩ ሓደ ወለድና ምርዳእ ዝገርም መጽሓፍ ቅዱስ ክሊር ይዝገብሮ very successful ኮይንካ ንወለድኻ ኣነ ዞም ፕሮፌሽናልስ ኩልኩም ነዞም ሰባት ብኩልኩም ኣማእመናት ክእለት ዘለኩም ኩሉ ግዜ ቻሌንጅ ዝገብረኩም ኣትሊስት ዊክሊ ንወለድኩም ድሕሪ ብሂወት ኣለው ዶ ውልሎም ዊክሊ ደው ኢልኩም ኩነታቶም ፍለጡ እዚ በረኸት ናይ ሰማይ እዩ እግዚኣብሔር ብኾንቲ ይኮነን ወለዲ ሂቡ ምን ኢትካ ኣፅኢልካ ከምዚ ዳን ኣይኮነን ኩነታቶም ክትፈልጡ ክሪዮዚቲ ሓሉ ኣነ ሓንቲ መዓልቲ ሓሊፋ ኣብ ሰሙን ብሂደት ነደይሕተትዋ 5 ግዜ ዘይደወል ኩላ የለ at a minimum I call her 5 times a week at a minimum تقولنا 7 days a week كنت أنا أقول لك أشوي بلاني ودي على local call إندي تقول تقول yes you're right but I did that not a week daily but مغنيها 2 times لكم on a regular basis when she was not here it's very important أما مصحف قدس conditional تأزاز حنتيا علمي غا مريت من تغنوح سي أبوغانا ديغانا خبر كان يلن كان متصوات كفال زبل يلن علمي غا من تغنوح كفال يبلي ممكن تشعات تغميت التغفيل أخيلو كواي كومو زبل يلن the only كل سنة أي تقبروا يبلكون أي واتسألن don't misquote me نعبيتي لما بلتات for those who are alone بذكار الأملاخي أبتيميتوس حمشتر بعد حج خنب بايكلم انت كزي ننببه لما يترشا أمريكا وين أحد بهالا لهم last but not least يبلو يترشا تكون زنا أشي يكون زعبيت زي تشالنجين توم ولديها تقول عز الله كل سب بوب تعمي التمولد زي أبغيتها بهذا بليمو نولدهم بغلو تعززوهم بغلو تعززوهم يبل أقرب سلازم نولدنا خززنا تنقبر علينا نخلو تكزز ولاد مالت spiritual ولاد بزحيو بزوزات كون من النفسهم كبارو كون هرامي كبارنا we need to take time to teach them التمولد زي أبغيتها بهذا بليمو تكبروا نولدهم بغلو تعززوهم يبل معتوي 3 سكند ስለዚህ በዘለው ማዓልት እንታይሪና ንግዚአብሔር ብዙሕ ነገር ኣሎ ባህ ዘብሎ ዝስምሮ ታቢ እንታይልናዮ ዞም ሕዋት እግዚአብሔር ባረኩም ሰማራይዝ ገይሮሞ መማን ፈይዝን እግዚአብሔር ባህ ብሎ ወዲ ብርሃን ወይ ጓል ብርሃን ምዃን እግዚአብሔር ምስ ኣብ መገዲ እግዚአብሔር ምምላስ ቁኑዕ ምዃን ናባኻ ዝቐረበ ሰብ ዘይምትኑ ኳል ኣመስጋናይን ጸላይን ምዃን أمسكناي فورمولا زي كونه يسي تايلنا أمسكناي مخوان تاي by its nature gratefulness يزبلوت مسحف كاب جيجا نقول له سخالوت مغنيات مخوان مغنيات أبيت أملاخ ستايز قبر እግዚአብሔር ባርከና ፎቲና ሞ ንሕና ከ በረኸት ምክንያት ምዃን እግዚአብሔር ደስ ይብሎዩ ንኻልኦት ምዕንቀፍ ዘይ ምዃን እግዚአብሔር ብጣዕሚ ደስ ይብሎ ብሕልፊ ነዞም ስንበተ ክርስቲያን ሒዝና ነገልግል ዘለና ሰበኽቲ ዘመርቲ ኣገልገልቲ ሽማግለታት ፓስተራት ናይ ኩሉ ሓለፍቲ እቲ ህይወትና ኣብ ውሽጥና ብደገን ዘሰይም ክኾን ኣሎ ምዕንቀፍ ከይንኸውን ተጠንቀቕ ዓብዪ people see what you do not what you say ስለዚ ምዕንቀፍ ከይንኸውን ኣዘራርባና ቋንቋናን ካልእ ክንጥንቀቕ ይግባአና
كالخ هولينس قدسنا خنري قبانا قال أملاخ من قار سناي مقبار نولدنا كم زخبور مقبار ولدنا مخبارن ولداتنا ما زخ مجمر مهارو بحلفي نزوم ابزع عدز تولو سبات ثم بهاجر تولدنا قال له بتجي الناس نولد خام مزاز نولد خا زي مزاز ابزع هاجر زي يقلنا له ما يقوم بزنس بهالنقر له زخم مجمر نحن نزاروا ما لنا حلفنا الناس ولد خا مخبار برغاتيو تاي يبلني اشتي زانتاسي حدا ولاد كي يبلوها بوتاتنا كلام اديتنا قال النبرت كي تأززي كم زقباري له بوس بعلقات فلت ابو يلو نبحر غيدو اب بحر مس بصحي بلتي زانتا تمنى خيسو او خوف له دمو الناس اينا قبره خلو مست بويزن ان تقالسه اتايلو حسيبو مرقم ولاد دو نبحري وردي تاي مسيلو بعد ترى يترف مسيلو تمرقم كاب عد هذه مغيد ابتقوت صنحن تايلو انكون بحر سيلو كم عيش كوي يسبر كم عيش ايتيلو لازم ولدنا زغل مروم يقبعنا مزاز እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ገጽ ይብርሃልኩም አብዘዝ ዘለኹም ቦታ ዘለኹም ቤተክርስቲያን ጽልየልኩም አላ ስፔሻሊ ዞ ስዋር አለዎም احنا قاعد نصلب ዘለና ያ እግዚአብሔር بسرحنا كله باهيب الله ስለ ጸሎት ርእስና ነን ሰማይን ምድርን አው ዘሎ ሁሉ ዝፈጠርካ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ነመስግነካ አለና ባዕልኻ ስለ ዝምሃርካና በዛ መዓልቲ እዚ ኣምሳና ኹን ካብ ክፉእ ኣድሕነና ህይወትና ብምሉእ ደቃይቕና ንዓኻ ባህ ንምባል ክሓልፍ ርድኣልና ብኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን ሰላም ኩኑ ሰላም ኣምላኽ ምሳኹም ይኹን